هلا حبيبي. ما يبيك انا. ليش؟ انا نوري كلمة كلمة. ليش؟ واتساب. واتساب؟ إيه؟ ما فتحت الواتساب انا اليوم يا بعد عمري. ايوه فتحته انا. انا ما فتحته. امس يوم. امس رسلت لي بعد الواتساب. ايه لا لا والله ايه. اخ يكون ماخذ رقم غلط ترسل على واحد ثاني. لا هي رقمي انا؟ ايه خلاص. تحبني؟ تحبك والله؟ ايه حبيبي. علاوي جارنا يا جماعة الخير. ايه علاوي انا اذا شفته ارتاح. اي نعم ارتاح نفسيا والله يا جماعة الخير. بعض المرات امر علاوي اخر الليل نقعد نتمشى في السيارة بس ما نصور. عادي ما نصور، بس اليوم قلنا خلنا نصور. عادي نعم يا ابوي حبيبي ويدين تحت. تعال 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 تعال. زعلان علي انت ليش؟ بس ليش؟ بس ما بيك هنا. شوف انت طيب بس تدري ايش مشكلتك؟ اي اذا اتصلت ايوه على اي شخص وما رد عليك يصير عدوك. صح. ليش؟ يمكن نايم، يمكن مشغول. لا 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 انت انا؟ اي نعم. انا ايش فيا؟ نور كلمك نور الاسبوع هذا هو اسبوع. اي نعم. ما شفت لك مكالمات اسبوع. لا امس يو. شوف لا يكون بس ماخذ رقم بالغلط تفكره رقم. لا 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 ها حبيبي انت ايوه امشي. يلا حياك يا علاوي، حياك يا حبيبي، حياك يا حبيبي، حياك. طبعا علاوي اي نعم 1000 مرة يقول يبيني اصور معاه في السناب. اوه سنابك كلهم عادي. ايوه بس انا اتردد، اخاف عليك من العين. لا لا عادي عادي. بس اليوم حصنتك بالله بصورك. اي خلاص. علاوي يا جميل، علاوي يا حلو، انت الجمال، انت الدلال، علاوي يا جميل، علاوي يا حلو، علاوي يا حلو. اي والله مبسوط انت؟ ايه. كيف عرفت ان انا هنا وجيتني؟ كيف؟ لا والله اسبوع قاعد هنا. اسبوع انت قاعد هنا؟ ايه. تنتظرني اجي؟ لا. ها؟ وايد وانا قاعد هنا. تجون هنا؟ ايه. اسبوع كامل؟ ايه نعم. نعم. مبسوط اليوم انك شفتني؟ ايه. انا والله اللي مبسوط ان انا شفتك. okay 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 okay. فيك علاوي شو تقول حبيبي؟ ما ادري. توك الحين قلت لي شغل الكاميرا بقول كلام. اوه صح صح. ايه. انا احبك واجد واجد. تحبني واجد واجد؟ ايه. انا اموت فيك. ايه نعم. تدري؟ ابي سبب. انت احسن واحد في حارتنا كلها. ايه نعم. تدري؟ صح. الحارة بدونك مظلمة. صح. يا ابوي يا ابوي يا عمري. دقيقة.